وصلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد سرور کونین جنوں انسہم بہتر خلق دو عالم سید عرب و عجم. آپ ہیں حضرات محمد سرور ہر دو سرا. آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا. آپ سے سانا ہے نہ ہوگا دوسرا کوئی. مولا یا صلی و سلم دائما ابدا علی حبیبک خیر الخلق.